ናይ ኣብነት መምህራን ሊቃውንት ቤተ ክርስቲያን ካህናት ዲያቆናት አቦታት አዴታትን أحواتنا حتين كلكم بركة እግዚአብሔር نمرخاب قال እግዚአብሔር نمسمع أوزوي قدوس عود مهرات لتسبسبكم بشم قدوس እግዚአብሔር فطارينا كما يحاضركم كما غنيكم أبقى بسلام مساخو آمين سلو كل نجار أملاك أبوتاتنا قدوس እግዚአብሔር لخبرم تمسكنن يكون هو قدوسان مؤمنان نعخم نحنا كبصانا أبوتات جميرو كم سرعة كريستوساوي حوارياوي أرثوذكس تواهدو بيت كريستيان لبسة كهنو لبسنا ما إنت ورك حزنا قدوس مسكلو صيرنا وانجلو زرقحنا ما أدو قريبنا أب قدميهم أما أخلهم خنركب انت لنا ناي منفس حقوس خمس معكم እግዚአብሔር مسكرنا أيو فلوت أيو نحنا ون بعخم أب قدوسان بعال ملائكة أب بعال نبياتن حوارياتن أب بعال صادقان سماعيتاتن أب بعال قدس دنجل ولاديت أملاك بعالن أب بعال ولدن بخمزوي مسكلنيا تخدنهم ختركو انتلهم لسمعنا حقوس لسمعنا دستا لسمعنا فقري فلي يمو أملاخهم أملاخنا ويتاهم ويتانا فتاريخهم فتارينا ويتانا أملاخنا المدحانينا يسوع كريستوس بخمزي ملكع سلذرا خبرنا لخبرن تمسجنا يهود آمين هو قدوسان مؤمنان ناوز غزازوي لمس ترى أكال يكونن زغزازوي قليل غزا يكونن بمنفس قدوس تنبي خمس تزارو قالو خمزو يبل ذا انقص انت እግዚአብሔር ጻድቃን ይበውኡ ውስቴታ ذا برزيا نእግዚአብሔር برئያ ጻድቃን አትውዋ እዩ ድብል دوسان مؤمنان أوزي عود مهرة مرخابنا أوزينا እግዚአብሔር جزا مرخابنا أكالك دوسان صادقان مخاننا نأنا أتؤنكو هيوتنا أزيو لحقسنا أزيو سلام لهبنا أزيو حادنة العدلنا أزيو فقر العدلنا مؤمنان እግዚአብሔር سلازوي እግዚአብሔር አምላክ ፈቅዱ ካልተራኸብና ምስኻሉ ለተወሰኑ ደቃይቅ ክንጸንሕና ናይ ቃሉ መበገስ ይልኾነንና ናይ እግዚአብሔር ቃል ኣብ መዝሙር 144 ቁጽር 10 ክንርኢ እንተለና ቃል እግዚአብሔር ከምዙ ይብል ቅዱሳን ምእመናን ይባርኩከ ጻድቃኒከ ስብሐት ይብሉ ለመንግሥትከ ወይነግሩ ኃይለከ أنت لقول እግዚአብሔር ጻድቃን ኻየ መስግንኻ ለመንግሥትኻ ክብሪ ይሁብ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይብል አኮቴት ለአብ አኮቴት ለወልድ አኮቴት ለመንፈስ ቅዱስ ይብል ሰጊድ ለአብ ሰጊድ ለወልድ ሰጊድ ለመንፈስ ቅዱስ እናበሉ ለመንግሥትኻ ይኽብሩ የምልኻ ወይነግሩ ኃይለከ ኃይልኻ ይዛረው ኃይልኻ ይዛረው ويتنت خايسوه دنك سرحت خايسارو يسوخو نولد ولدو يمحل على فوق إنما نيو إنما نكدوسان مؤمنا إنما نيو صادقان يمسكن صادقان ንመንግሥትኻ ለግባእ ኽብሪ ሁሉ ይሁብ ጻድቃን ክብርታትኻ ኃይልነትኻ
مجوتها يقرتها سلامها نقصنتها مدحانيتنتها يزار مو للإግዚአብሔር ንጉስ ለእግዚአብሔር ኃያል ለእግዚአብሔር ሰላማዊ ለእግዚአብሔር ይቅረባሃላይ መንለሞ እምበአረ ናይ ጻድቃን ስራ ሕዝብ እዩ ጻድቃን ለለው ሀገር ሁሉ ጻድቃን ለለው ከተማ ሁሉ ንምሕረት ተዓደለ እዩ أو أريد الزفترة معرف 18 كنري انتلنا خبري بصحة يوم እግዚአብሔር أملاكنا بحدنتو بسلستنتو أبيت أبراهام ترخب بأنت ثور أبراهام እግዚአብሔር أبيت أبراهام بالعستي سجب لا تصحات بحرزوي እግዚአብሔር አብርሃም ከምዚ በሎ አብርሃም ምስ እግዚአብሔር አባዳራሹ አብገዝኡ ብስተፈለየ መልክዕ ክራኸብ እንተሎ ተሰዓተ ዓመት ኮይኑዎ ነበረ ተሕጋዊት ሰበይቱ ተቅድስት ሰበይቱ ተሕርቲ ሰበይቱ ቅድስት ሃራ ድማ ቅድስት ሳራ መኻን ነበረት እሞ بتعمي شماغل أبراهام ناي 19 عامت أبو قدست ساراون شماغل سبيت شماغل أدنى برات እግዚአብሔር ግና أنا أبراهام نساران كمزي بالو أنا كما يوم أقبئ حبيك وتركب لك سارا والدل أبراهام نعمتا خمزي تمليس خمسئية نعمتا خمزي انت خبلي يبلا تمليس خمسئية እግዚአብሔር ይመለሰና ቅዱሳን ነና እግዚአብሔር ይበለና ቅዱሳን ነና نعمታ خمزي خملسية ሰበይት خسارة ድማ ወድኸ ተረክብ እያ በለ ክብር ምስጋና ነው ጻድቃን እንተ ሸምገሉ እንተ አረጉን ሐሳበ ልቦናኦም እግዚአብሔር ይፍጽመሎም እዩ ያቱ ጻድቃን በመስገንቱ ስለልኾኑ ጻድቃን ኃይልታቱ ክብርታቱ ልፈልጡ ልዛረቡ ስለልኾኑ ጻድቃን ንእግዚአብሔር ሕግን ትእዛዝን ዝፍጽሙ ስለልኾኑ ድሕሩዙይ እግዚአብሔር أبراهام أبونا نبويتانا نእግዚአብሔር خفانو انتلو እግዚአብሔር أبراهام خمزي بلو أبراهام علو زأحب انقلئ أبراهام أنا كفتاوية كأبراهام لسورة نقر يلئي بلمو ناي سدمون ناي قمرا نحاتيات بزيح سلالو حاتيات سدمون قمراس أو كدمئي مليئو فسيسو اتعامسو اتتنقلو اتزمتو اتينا نبعلو زي مكبرارو اتنفرتو أبو عد قلعة ليخبر اللعدي سلمت ليخبر اللعدي خوين عليك حاتياتهم أقنئي مليئو فسيسو سلازي نفتاوية حقاين تأزازين نزحلو نفتاوية نأبراهام أي سورانية سلازي نسلمون نقموران فتفعومية بلوزي أبراهام حسن أم كنمي እግዚአብሔር ተንበርክኮ ምንም አንጀመረ أبراهام أم كنمي እግዚአብሔር ተንበርክከ أبراهام ከምዚ በለ ኦ እግዚአብሔር ለማሐለው ውስተዛቲ ሀገር ውስተዛ ሀገር 50 ጻድቃን ታጠፈሙኑ ወይ ተሃየሙኑ በእንተ 50 ጻድቃን አፍተን ሀገራት ሶዶም ገሞራ ሲዳማ ሲባዮስ የጎር ልባሃላ ዓድታት ዓብይ ዓዲ እዩ
حمشت كللات بزناتنا زراربا حمشت لأكل كفلها قال للوعدي إنه أفتم هجرات أفتم كتماتات تياتومس حمسة صار قال أنت اليوم يتنحرم يدو كندي صادقة حمسة صادقة أنت دحنتنا بكم تخيمسلنا صادقان للوعدي እግዚአብሔር ለሕዝቡ ብዙሓት ሰባት እንተነበሩን እግዚአብሔር ምንትቶም ጻድቃን ይቅረ ይብል እዩ እግዚአብሔር ምንትቶም ጻድቃን ይዕገስ እዩ እግዚአብሔር ለአብርሃም ከምዚ በለ መለሰሉ ወይ ቤሎ እግዚአብሔር ለአብርሃም ለእመረከውኩም ሰሰዶም 50 ጻድቃን አድህና ለኩላ ሀገር أبصدهم أنا 50 صادقان كمتي فتاوية أبراهام لبخايو 50 صادقان انت رخيبة نقول لحاجة خد حنائية جن يليا نسوعد لنا مئمنا نستوعد لنا أنت أمتشان لنا خيمس لنا نحن نمنينا صدم جمرة نمنتأ يوم تقاصيلهم نمنتأ يوم تقاصيعهم يزمتهم يدي يلقطعهم ينورهم يدي يلقطعهم يحتياتهم يدي يلقطعهم أبو عدي ليخبر الله حسان ليحبس الله عدي سبعونات زمتهم حالفو تريفو حتياتهم مليئو فسيسو محز خميل لنا كم كتماتاتنا خميل لنا كم عالم خميل لنا بحق نمينا نختل لنا نمينا نمثل لنا حاطئات سدوم وغموران نزقوا صدودنا نمثل لنا بحق لأبراهام إنا نمثل لنا ندهنت لتدالونا دينا ويس نمقصرت لتدالونا إنا ونبعتنا بان نفتش مئمنا إحنا كو عبيت እግዚአብሔር نعتنا أو قدما بوتاتنا لا ترخبنا